اے درگت ءَ لائن ءِ سرا پی ڈی ایم اے ءِ ڈائریکٹر ریلیف عطاء اللہ مینگل صاحب گوں ما گپ ءُ حال کن۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ واجہ پیسرا تئی باز منتوار، انچو کہ ما زانیں کہ اے استے ہور ءُ ہارا بلوچستان ءِ گیشتریں ضلع اثرمند کتگ۔ شمارا چہ زانگ لوٹیں کہ پی ڈی ایم اے بلوچستان ءِ فوکس ایریا کجام آں؟ اے وقت بالکل شما صحیح گوشگ، اے وقت بلوچستان ءِ تقریباً 34 ضلع ءِ تہ 31 ضلع افیکٹ بوتگ انت۔ سوائے سئے ضلع انت کہ ضلع چاغی، ضلع کیچ و ضلع گوادر، ایشی تہ نقصان نہ بوتا، دگہ پورا 31 ضلع ایشی لپیٹ ات بوتا، موجودہ مونسون ءَ اور ایشی تہ باز زیادہ نقصان بیتا۔ اور اے وقت مچان زیادہ کہ نصیر آباد ڈویژن مئے فوکس ہے، مچان زیادہ نصیر آباد ڈویژن افیکٹ کرتا، ہما لاسٹ پانچواں سپیل۔ اور ایشی ساری دگہ ضلع ہم باز افیکٹ بوتن۔ پشین ڈسٹرکٹ باز افیکٹ بو، قلعہ سیف اللہ افیکٹ بو، جھل مگسی افیکٹ بو، کچھی، نوشکی، قلعہ عبداللہ، چمن، ژوب، لیکن اے وقت مچانی زیادہ نصیر آباد ڈویژن نوں لپیٹ ات اور تقریباً نصیر آباد ڈویژن ءَ باقاعدہ ایلی سروس شروع بیتا۔ اچھا واجہ، شمارا چہ زانگ لوٹیں کہ اے وہد ءَ چنچو اموات دیما اتکا؟ اے وقت ءَ ٹوٹل بلوچستان ءِ تہ ہمے کہ کنفرم اموات کنت کہ ہمے کہ ڈی ڈی ایم اے ڈپٹی کمشنر تصدیق کرتگ انت 250 انت۔ اچھا، شمارا چہ زانگ لوٹیں، انچو کہ شمارا گوشگا ات کہ استے مردم باز مزنیں کساسے ءَ بے لوگ بوتگاں، مال و دلوت آیانی بیران بوتگاں، تو اشانے پی ڈی ایم اے نیمگا چہ فوری طور پر چے ریلیف دیگ بوگا؟ ایشرا پی ڈی ایم اے تقریباً اے وقت ءَ 35,000، 32,000 مردمان باقاعدہ ٹینٹ رستا اور تقریباً 45,000 مردمان اے وقت فوڈ رستا، 45,000 فیملیز آنی۔ اور اے وقت ہم بلوچستان تقریباً کم از کم 50,000 مردمان ٹینٹ ضرورت ہے اور 80,000 فیملیز آنی راشن ضرورت ہے۔ اچھا واجہ، انچو کہ شما گوشگا ات فیگرا کہ شما دیما ہارگا اتاں، تو ایشانی معاوضہ دیگ ءِ واسطہ شما چے گامگیج زرتا؟ اچھا، ایشی کہ آ بے کہ مردم کہ شہید مرتگ، شہید بوتگ اور مرتگ، ایشانی ہر مردم ءَ صوبائی حکومت 10 لکھ داتا اور مرکزی حکومت 10 لکھ داتا۔ ایشانی فرسٹ فیز، سیکنڈ فیز ءَ 170 مردم ءَ، ہر مردم ءَ 20 20 لکھ رستا اور نوں دگہ تھرڈ فیز والا نے 20 20 لکھ رسی۔ اور ہر مردم کہ ٹپی بوتگ، آوانی 2 لکھ اناؤنس بوتگ، لیکن بلے آوانی نہ رستا، آوانی نوں ڈی سی تصدیق کرتگ زخمیانی، نوں ما سمری داتگ، نیکسٹ ویک تہ انشاءاللہ آوانی 2 2 لکھ رسی۔ اچھا، باز جوانیں گپے کہ شما استے معاوضہ ایر کتگ اور آیانی کہ بیران بوتگاں، تو آیانی وارثاں کہ استے، اے استے معاوضہ دیگ ءِ شما گوشتگ، تو آیا ایشانی پروسیس چے بیتے دیگ ءِ اور ایشاناں کہ رستگاں اے پیسہ، اے کلدار کہ شما استے ایشانی اعلانات کتا؟ نہ، بالکل باقاعدہ ایشان کہ ہما وارث انت، اگر کسے چک مرتہ تو آئی پس یا ماس زندگ ءِ، یا کسے وت مرتہ تو آئی جنین یا زاگ انت، باقاعدہ 100 مردم وت چیک آنت، کراس چیک انت، اے چیک ایشانی رستہ اور اے چیک وتی اکاؤنٹ ءَ وت کرتگ انت اور ڈرا وت کننت، باقاعدہ ٹرانسپیرنٹ طریقے تا ایشانی مچانی رستہ۔ واجہ، انچو کہ بلوچستان ءَ چہ سیلاب ءَ چہ متاثرہ علاقیاں ہمے حال کہ مئے کرا دیما پیداک آں کہ اودا سرکار ءِ نیمگ ءَ ہچ وڑیں ریلیف دیگ بوگا نہ ایں، آیا پی ڈی ایم اے وہد ءَ درستیں متاثرہ علاقیاں سر نہ بوتگ؟ نہیں، ایشی تہ نوں تو سرکار ریلیف باز داتا۔ من ترا ساری گوشتن کہ تقریباً اے وقت 232,000 فیملیز ءَ ٹینٹ رستا، کم از کم 45,000 فیملیز ءَ راشن فوڈ رستا۔ لیکن انچو بلائے، شما وت گوشے کہ انچو بلائے ڈیزاسٹر یا تے انکہ مزن علاقہ انت، تو تمام علاقہ تا اپروچ بوتا، سوائے یک تحصیل صحبت پور ہے اور نون لاتی نیارن جعفر آباد، نصیر آباد و جھل مگسی، باقی پورا بلوچستان اپروچ ہست نون اے وقت۔ اے ہور و ہارا کہ ما گندگ ءَ استیں مزنیں تباہی و دیما اتکگ، لیکن انفراسٹرکچر مکمل تباہ بوتگ، ہما جاگہ استیں زمینی رابطہ بازیں جاگہ ءَ چہ سستگ، تو اودا استیں شما چون سر بیگ ءَ، وتی امداد ءَ چون سر کنگ ءَ کہ اودا زمینی رابطہ ہی ہلاس بوتگ؟ نون ہمیش انت کہ من ترا گوشگ انت، مئے ادء کوئٹہ سبی روڈ بند انت، بولان، ایشر منی خیال ءَ بقول این ایچ اے والا ہفتہ دو ہفتہ دگہ مزید لگی۔ نون مئے ریلیف سٹارٹ کرتن سکھر ءَ، سکھر ءَ وتی بیس کرتگ انت، سکھر ءَ مئے ریلیف زی شروع بوتگ انت، ڈیرہ مراد جمالی اور ڈیرہ مراد جمالی ءَ مئے آنریبل چیف منسٹر میر عبدالقدوس بزنجو وتی ہیلی کاپٹر ءَ داتا اور سئے ہیلی کاپٹر آرمی انت۔ نون اے چار ہیلی کاپٹر زی شروع کرتن، ہما تمام علاقان تہ نصیر آباد ڈویژن کہ اپروچ نئے، زی شروع بوتا، ہمے تمام علاقان تہ بائی ہیلی فوڈ اور نان فوڈ آئٹم دئیگ انت۔ دگہ انچین علاقان تہ نزدیک آوان تہ ہمے پی ڈی ایم اے و پاکستان آرمی و ضلعی انتظامیہ بوٹ انت، بوٹانی ذریعہ ایشانی فوڈ، نان فوڈ آئٹم دئیگ انت۔ واجہ نصیر آباد ءَ شما چو ریلیف سر کنگ ءَ، انچو کہ نصیر آباد کہ گیشتر استے افیکٹڈ متاثر ہیں، تو سکرا چہ شما ادا ریلیف سر کنگ ءَ، چیا کہ کوئٹہ چہ ورا بالکل آئی سستا؟ بالکل، کوئٹہ نصیر آباد روڈ تو بند ہے نا، ایشر نوں معلوم نہیں چنکہ وقت لگی، تقریباً 24 جاگہ روڈ پرشتگ انت، این ایچ اے والا زی پریس کانفرنس کرتگ نا، بلے آوان سکر نصیر آباد روڈ پچ ہے، مئے باقاعدہ دو آفیسر ڈپوٹ کرتگ، سکر ءَ ما بیس کرتگ انت، نوں سکر ءِ نیمگ ءَ زی شروع بوت اور ایشانی متواتر ریلیف رسگ ءَ، بائی ہیلی ءَ ما دیم دئیگ انت۔ واجہ، چینل ءِ تھرو ما شمارا اے دعوت ہم دیگ لوٹیں کہ وہدے کہ شما کراچی ءَ کائے تو ما شمئے گون ءَ تفصیلی گپ و حال کنیں کہ ہما متاثراں آیانی واپس بحالی ءِ واستہ شما چونیں گامگیج زورگ ءَ اور سرکاری نیمگا یا کہ پی ڈی ایم اے بلوچستان کے خاص طور پر متاثر ایں، آئی واسطہ شما چونیں اقدامات زورگ ءَ۔ تو ما لوٹیں کہ شما ادا کراچی ءَ سر بہ بئے اور وش نیوز ءِ ہیڈ آفس ءَ بیائے اور شمئے گون ءَ یک تفصیلی پروگرامے بہ بی۔ انشاءاللہ، انشاءاللہ۔ باز باز منتواراں عطا اللہ مینگل صاحب، director relief P D M اے عطا اللہ مینگل گپ و حال کنگ ءَ، گپ و حال شما دلگوش کت، چونکہ آئی ءَ گوشت کہ استے تقریباً اگر پاکستان ءِ گپ و حال بہ بی، ڈسٹرکٹ کہ استے 160 ڈسٹرکٹ ءَ پاکستان ءِ ٹوٹل و آئی ءِ توکا 116 استے مکمل اے ہور و ہارا چہ متاثر بوتگاں کہ مردم چرے استے عذاب ءِ توکا استے زندگی گوازینگ ءَ کہ اود ءَ مردماں را استے کمک نہ بوگ ءِ برابر ءَ، پرچا کہ اود ءِ مردم استے مزنیں کساسے ءَ اثرمنداں اور اے جو پی ڈی ایم اے یا کہ وسائل ءَ آ گوشگ ہمے بوگ ءَ کہ کم ءَ پر ہمے کمیں وسائل ءِ توکا آ گوشگ ءَ کہ ما وتی کار ءَ کنگ ءَ، بلے متاثرینانی ہر وہد ءَ اے شکایت کئیت کہ آیاں اے ریلیف یا اے کمک اے شریں جوانیں وڑے ءَ سر کنگ نہ بوگ ءَ کہ آیانی تک سر ہم نہ بوگ ءَ۔